كۆرۈۋاتقىنىڭىز قاراقاش چوڭ بازار تاجدارلىقىدىكى ئۆملۈك ساداسى پروگراممىسى. پروگراممىمىزنى قاراقاش ئىستىقبال شوپۇرلۇق تەربىيەلەش مەكتىپى ئالاھىدە قوللىدى. ياخشى تۇردۇڭلارمۇ، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر؟ شۇ تاپتا كۆرۈۋاتقىنىڭلار بېيجىڭ يىپەك يولى ئۆملۈك مەدەنىيەت تارقىتىش گۇرۇھى ئىشلەشنى ئۆز ئۈستىگە ئالغان قاراقاش چوڭ بازىرى تاجدارلىقىدىكى 和理之声، يەنى ئۆملۈك ساداسى پروگراممىسى. مەن رىياسەتچى ماھىنۇر روزى. مەن بۈگۈن شۇنچىلىك ھاياجانلىنىپ تۇرۇپتىمەن. چۈنكى بۈگۈنكى پروگراممىمىزغا رىياسەتچى سۈپىتىدە ھەم شۇنداقلا ئەزىز مېھمان سۈپىتىدە يەنە بىر قەدىرلىك ئۇستازىمىز قەدەم تەشرىپ قىلدى. ئۇ بولسىمۇ شىنجاڭ سەنئەت يۇرتى ئوپېرا ئۆمىكىنىڭ دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك ئارتىسى، داڭلىق ئاكتيور، مېنىڭ سۆيۈملۈك ھەدەم گۈلجامال مەتنىياز. قارشى ئالىمىز، ھەدە. رەھمەت. شۇنچىلىك خوش بولۇپ كېتىۋاتىمەن، ھەدە، سىزنى كۆرۈپ. مەنمۇ شۇ، ماھىنۇر، مۇشۇ پروگراممىغا تەكلىپ قىلغىنىڭلارغا رەھمەت. مۇشۇ ئۆملۈك ساداسى پروگراممىسى ئارقىلىق بارلىق ئەزىز كۆرۈرمەنلەر بىلەن دىدارلاشقانلىقىمدىن شۇنچىلىك خۇشالمەن. پروگراممىمىزنى ياقتۇرۇپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت، ھەدە. سىز چىققاندىن كېيىن، مېنىڭچە، پروگراممىمىزنىڭ بۇندىن كېيىنكى كۆرۈلۈشى تېخىمۇ ئېشىپ كېتىدۇ. شۇنداق بولسۇن. گۈلجامال ھەدە، سىز، ئەلۋەتتە، بۈگۈنكى پروگراممىمىزدىن باشلاپ ھەم رىياسەتچىلىك سۈپىتىدە، ھەم شۇنداقلا ئەزىز مېھمان سۈپىتىدە قاتناشتىڭىز. مېنىڭچە، كەلگەن مېھمانلىرىمىزغا نىسبەتەنمۇ بۇ ناھايىتى ياخشى، چوڭ بىر خۇش خەۋەر بولدى دەپ ئويلايمەن. چۈنكى ناخشىچىلىرىمىزغا بولغان چۈشەنچە، سىزنىڭكى سەنئەت ھاياتىڭىزدىكى تەجرىبىلەر ماڭا قارىغانچە زور بولغانلىقى ئۈچۈن پروگراممىمىزنىڭ سالمىقى ھەم شۇنداقلا سۈپىتى تېخىمۇ بىر بالداق كۆتۈرۈلىدىغان بولدى. ھە، شۇنداق بولسا ياخشى بولاتتى. ھە. ئۇنداق بولسا، گۈلجامال ھەدە، بۈگۈنكى پروگراممىمىزغا قەدەم تەشرىپ قىلغان مېھماننى بىر تونۇشتۇرۇۋېتەيمۇ؟ بولىدۇ. بۈگۈنكى پروگراممىمىزغا بولسا ئۆزىنىڭكى يۇمۇرىستىك گەپ سۆزلىرى ئارقىلىق خەلقىمىزگە كۈلدۈرگە، خۇشاللىق ئاتا قىلىپ كېلىۋاتقان، ئۆزىنىڭكى بىر قاتار خەلق ياخشى كۆرىدىغان ناخشىلار ئارقىلىق سەنئىتىمىزنى بېيىتىپ كېلىۋاتقان كۆپ قىرلىق سەنئەتكارىمىز ھەبىبۇللا ئەپەندى قاتناشتى. ھەبىبۇللا؟ ئەبەي، تاقا-تۇقا! ۋوي! ياخشىمۇسىز، گۈلجامال ھەدە، ماھىنۇر، ياخشىمۇسىز؟ ياخشىمۇ، ئاكا؟ ھە، ياخشىمۇسىز، ھەبىبۇللا؟ قېنى، كۆرۈرمەنلەرگە بىر سالام بېرىۋېتەمسىز، ئاكا؟ ھە. ياخشىمۇسىلەر، كۆرۈرمەنلەر؟ بۈگۈن مۇشۇ ئۆملۈك ساداسى پروگراممىسى ئارقىلىق ھەر بىرسىڭلار بىلەن يۈز كۆرۈشكەنلىكىمدىن ئىنتايىن خۇشالمەن. مەن بۇرۇندىن ئەمدى بۇ پروگراممىنى ياخشى كۆرۈپ كېلىۋاتقان، كۆرۈلۈشىمۇ ئىنتايىن ياخشى بولۇۋاتقان بىر پروگرامما. بۇرۇن ئەمدى مۇشۇ ماھىنۇرنىڭ رىياسەتچىلىكىدە بولۇۋاتقان، بۈگۈن تېخىمۇ ئادەمنى بىر كۆڭلىمىزنى خۇش قىلىپ، بىزنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان گۈلجامال ھەدەممۇ بىزنىڭ سەنئەتكارىمىز، دۆلەتلىك بىرىنچى دەرىجىلىك ئارتىسىمىز گۈلجامال ھەدەم باركەن، ئىنتايىن خۇش بولدۇق. ۋاي، مەن بۇ پروگراممىنىڭ بۇنىڭدىن كېيىن كۆرۈلۈشىنىڭ تېخىمۇ ئېشىشىغا، خەلقىمىزنىڭ تېخىمۇ ياخشى كۆرۈشىگە چىن كۆڭلۈمدىن ئىشىنىمەن. رەھمەت. رەھمەت. ئۇنداق بولسا، شۇ ئالدى بىلەن ئىسىم مەسىلىسىنى ھەل قىلىۋەتسەك بولغۇدەك، ھە؟ ھەبىبۇللا ئەپەندى دېسەم، گۈلجامال ھەدەم ھەيران قالغانغا ئوخشاش، كۆرۈرمەنلىرىمىزمۇ ھەيران قالدى. نېمىشقا ئەبەيكا دەيمەن ئەمدى. توغرا، توغرا، توغرا. بۇ ئەسلى مېنىڭ ئىسمىم ھەبىبۇللا. مۇشۇ شۈنفېنجىڭدىكى ئىسمىم ھەبىبۇللا. ئەمدى بىزنىڭكى ماۋۇ ھېلىقى غۇلجا تەرەپلەردە، ئەمدى بىز تەرەپلەردە ھېلىقى ئىسىمنى ناھايىتى قىسقارتىپ، ئىخچام دېيىشكە ئامراق. مەسىلەن، مۇنەۋۋەر بولسا مىنەش. مەسىلەن، يارمەمەت بولسا يارى، ئابدۇكېرىم بولسا كەرى دەپلا مۇنداق دەپچۇ، مەسىلەن، ماۋۇ بۇ ئەركىلەتمە ئىسىمدەك بىر تۇيغۇنى قىلىدىكەن-دە. قىسقارتىپلا، ئۇنىڭ كەينىدىن ما سوۋېت بازىرىغا چىققاننىڭ مەمەت ئىسىملىكنى مىشا، ئابدۇغوپۇر دېگەن ئانتون دەپ مۇنداق چاقىرىدىغان بولدى. بۇ ھەبىبۇللا دېگەن ئىسىم ئەبەي بولاپ قالدى. ئەبەي دېسىمۇ مەن قارايمەن ئەمدى. ئەبەي دېيىشمۇ خۇش ياقماي، ئە دەپ قويىدىغانلار بار، ئۇلارغىمۇ قارايمەن. شۇنىڭ بىلەن بۇ ئەبەي بولاپ، بۇ خەلقىمىز ئەبەي دەپ، ئەبەي تاقىدى. لېكىن ئۆزۈمنىڭ ئىسمى، ھەقىقىي ئىسمىم ھەبىبۇللا. ھە، مانا بۈگۈندىن باشلاپ مەن بىلىۋالدىم. كۆرۈرمەنلىرىمىزمۇ سىزنىڭ ئىسمىڭىزنىڭ ھەبىبۇللا دېگىنىنى بۈگۈن بىلىۋالدى. ھەبىبۇللا دېسەڭلار خوش بولىمەن. ئاپام دەيتتى ھەبىبۇللا دەپ. ما قېيىنتامنىڭ ئايالىنىڭ قىزىمۇ ھازىرغىچە ھەبىبۇللا دەيدۇ. قېيىنتامنىڭ ئايالىنىڭ قىزى. ما قونۇش ئەپ بېرىۋاتقان 21 يىل بولدى. ھە، سىزگە قونۇش ئەپ بېرىۋاتقان ھەبىبۇللا ئايالىم دەۋاتىدۇ. شۇلار ھەبىبۇللا دەيدۇ، سىرتتا ئەبەي دەيدۇ. مەيلى، ئىشقىلىپ. ئەمدى راست توغرا بولدى ماۋۇچۇ، مۇشۇ ئىسمىمنىڭكى ھەقىقىي ئۆزۈمنىڭ ھەبىبۇللا ئىسىملىكىنى بىلىپ قالغىنى ياخشى. بىلگىنى ياخشى. خەلقىمىزگە ئەبەي دېسە دەرھال، ھەبىبۇللا دېسە سىزگە ئوخشاش ھازىر قايسى ھەبىبۇللا دەپ دەرھال ئەھۋال بولىدۇ. گۈلجامال ھەدە، سىزمۇ مۇشۇ ئاكتيورلۇق ساھەسىدە نۇرغۇنلىغان فىلىم، سەھنىلەردە ئېتيۇدلارنى ئويناپ، خەلققە تونۇلۇپ كېلىۋاتقان بىزنىڭكى سەنئەتكارىمىز ھېسابلىنىسىز. ئەبەيكامنىڭكى ئاشۇ ۋاقىتلاردا يېڭىدىن مۇشۇ تاقا-تۇقا پاراڭلارنى قىلىپ، تونۇلۇۋاتقان ۋاقىتلاردا قانداقراق ھېسسىياتتا بولغانتىڭىز؟ مەن تۇنجى قېتىم شۇ 2008-يىلى بىر سەنئەت كېچىلىكىدە شۇ ھەبىبۇللانى شۇ ۋاقتىدا، ئەبەينى شۇ ۋاقتىدا تونۇغان. شۇ ۋاقتىدا بەك ئۆزۈممۇ بەك ياش، بەك جۇشقۇن، ئاشۇنداق بىر ھېلىقى كەيپىيات بىلەن قىلغاندا بىز بەك ھەيران قالغانتۇق. ۋىي، بۇ بالا بۇرۇن نەدە قالغان بولغىيتتى دەپ تۇيۇقسىز پەيدا بولۇپ قالدىم. ئەمەلىيەتتە غۇلجىدا، مەسىلەن، شۇنداق خەلقىمىز ياخشى كۆرىدىغان نۇرغۇن سورۇنلار، نۇرغۇن توي-تۆكۈنلەردە تونۇلۇپ كەتكەن بىر سەنئەتكاركەندۇق. كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ چوڭ-چوڭ سەنئەت كېچىلىكلىرىدە ئەبەي بولمىسا سەھنە قىزمايدىغان ھالەتكە، ئەھۋالغا يۈز بەردى. ئاندىن كېيىن ھەم تاماشىبىنلىرىمىزمۇ، كۆرۈرمەنلىرىمىزمۇ ئەبەي بارمىكەن، ھەبىبۇللا. ھەبىبۇللا. كەچۈرۈڭلار. ئىسىم ئالماشتۇرۇش. دەپ بولغاندىكىن ئازراق تاقا-تۇقا بولسا ئىشىم بار. بۈگۈنكى پروگراممىنى ئازراق تاقا-تۇقا ئېلىپ ماڭساق مەيلىغۇ ئەمدى. مەن ئەمدى ئۆزۈمنىڭكى مۇشۇ كۆرۈش، بىلىش دەرىجەم، سەۋىيەم بويىچە شۇنى سوراپ باقسام، مۇشۇ تاقا-تۇقا دېگەن مۇشۇ تاقا-تۇقا پاراڭ قىلىدىغان مۇشۇ بىر سەنئەت بۇرۇن بارمىتى ياكى ئەبەيكام ئارقىلىق بارلىققا كەلگەنمۇ؟ تاقا-تۇقىنى سەھنىگە مەن تۇنجى بولۇپ ئەمدى ئېلىپ چىققان مەن بولدۇم. توغرا، بىزنىڭ بىلىشىمىزچىمۇ شۇنداق. مەن مۇشۇ غۇلجا شۈيدۇڭدا تۇغۇلغان. مەن ئەمدى بۇنى جىق مۇشۇ پروگراممىلاردىن جىق مۇشۇ زىيارەتلەردە دەپ ئۆتۈپ كەتتىم. ئەقلىمگە كەلسەم، مېنىڭ تاغام، ئاپامنىڭ ئىنىسى رىشىت دەپ بىزنىڭ ئەمدى مۇشۇ غۇلجىدا خەلق سەنئەتكارى، خەلق چاقچاقچىسى ھەممە ئادەم تونۇيدۇ. شۇ تاغام قىزىقچىلىق قىلىپ تاقا-تۇقا سۆزلەيدىكەن. ماڭا بۇ كىچىكىمدىن قىزىق تۇيۇلۇپ، بۇ نېمىشقا باشقىلارنىڭ، بۇ بەك قىزىق ئىش تۇرسا، نېمىشقا باشقىلارنىڭ دىققىتىنى قوزغىيالمايدۇ دەپ، دوراپ، ساۋاقداشلىرىمغا دەپ، ئۇ يەر بۇ يەرلەردە دەپ، سورۇنلاردا دەپ توختىماي دېدىم ھەمدە 2003 تاشمامبەت باتۇرنىڭ كېچىلىكىدە 2003 بىر دېگەنتىم. ئۇ يەردە ھېسامكام ئاشۇ مۇشۇ تاقا-تۇقىنى گەپلىسەم، ئەبەيگە نۆل بېرىلسۇن دېگەن. ئۇنىڭ كەينىدىن نىجات نىيازكام نىڭكى بىزنىڭ داڭلىق رېژىسسورىمىز. كۆرگەندىن كېيىن، ۋوي، بۇ قىزىق ئىشكەن بۇ. يامان قىزىق بولىدىكەن دەپ، ئەچىقتى بىر لەتىپىچىلەر كۇلۇبى دېگەن بىر ئېتيۇدقا بىر قانچەيلەن يۇرت-يۇرتىدىن كەلگەنلەر بىراق چىقتۇق. شۇ كۈنى مەن مۇشۇ تاقا-تۇقىنى سۆزلەپ، ئاشۇ كۈنى مانا مۇشۇ سەھنىدە، مەن ئەمدى ئاشۇ چاغدىكى سەنئەت كېچىلىكنى مېنىڭ كېچىلىكىم دەپ تۇرۇۋالدىم. نېمىشقا دېگەندە، شۇ بىر قېتىملىق سەنئەت كېچىلىكى مۇشۇ تاقا-تۇقا باشقىلارنىڭكى دىققىتىنى ناھايىتى قوزغىدى. ئۇنىڭ كەينىدىن تۆۋەندىكى مۇشۇ تاماشىبىنلارنىڭكى ھېلىقى چاۋاك، مەن ئۇنتۇپ قالمايمەن، 2008-يىلى شۇ گۈلدۈراس چاۋاك، مەن ئۈچۈن ئۇ چاغدا بولمىسا، ئۇ يەم بىر ئېغىزلىق ئۆيدە ئولتۇرغان ئىجارە ۋاقىتلىرىم نەچچە مىليون پۇل تېپىپ، بىر داچىدا ئولتۇرۇۋاتقان ھېسسىياتقا ئۇ تۇيغۇ ئوخشىمايدۇ، ھە؟ توغرا. بىز ئەمدى شۇنىڭدىن خوش بولۇپ كەتكەن. شۇنىڭدىن كېيىن، ئانىڭ كەينىدە خەلقىمىز، ھە، تاقا-تۇقا، ئەبەي تاقا-تۇقا دەپ. ئەمدى مەن شۇ تاغامنىڭكى، ئەمدى بۇنى تاقا-تۇقىنى سۆزلەيدىغىنى شۇ رىشىت دېگەن تاغام سۆزلەيدۇ. شۇنىڭ بىلەن مەن سەھنىگە ئېلىپ چىققان. سىز مۇشۇ سەنئىتىمىزنى بېيىتقان يەنە بىر تۆھپىكار سەنئەتكار. ۋاي، رەھمەت، رەھمەت. ئەبەيكا، شاگىرت تەربىيەلەۋاتامسىز؟ يېتىشىپ چىققانلار بارمۇ، يوقمۇ؟ تاقا-تۇقىدا شاگىرت تەربىيەلىمەيمەن ئەمدى. نېمىشقا دېگەندە، بۇ تاقا-تۇقا دېگەن ھېلىقى ئۆگىنىۋال- قېلىپى يوق دەڭ، ھە؟ ھە. مەسىلەنگە، بەزىلەر مېنى مۇشۇ تاقا-تۇقا سۆزلەپ چىقسام، ئادەتتىمۇ، نورمال ھالەتتىمۇ تاقا-تۇقا سۆزلەيدۇ دەپ ئويلىۋالىدىغانلار بار. ھە، دەپ سەل چاتاق دەپ ئويلايدىغانلار بار. بىر ئاكىمىز بىلەن پاراڭلىشىپ، بىر 10 مىنۇتتەك چوڭ ئاكىمىز بىلەن پاراڭلىشىپ قالدۇق. نورمال پاراڭلىشىپ، بىر چاغدا، «ۋاي ئۇكام، سىز ساقكەنسىزغۇ» دەيدۇ. قىزىقچىلىق قىلىۋاتقان ئوخشايدۇ دەپ كېلىپ چىرايىغا قارىسام، چىرايىدا چاقچاقتىن ئەسەر يوق. ناھايىتى تەمكىن ھالەتتە. يا ئاكا، مېنى بىر بۇزۇلۇپ قالدىمىكىن دەپ ئويلاپ قالغانما دېسەم، «ياق، سىزنى سەل قەللىدە كېتىپ، بىر تاقا-تۇقا گەپ قىلىپ، بىر سەنئەتچى بولاپ قالغان بالا دەپ ئاڭلىغان» دەيدۇ. «ئە ئاكا» دېسەم، مەن دەيدۇ، «مەن قىزىقچىلىق قىلىپ سەنى تاقا-تۇقا سۆزلىگەن بىلەن، ئۇ راست تاقا-تۇقا گەپ قىلىدىغان ئادەمنى كۆرسەم، مەنمۇ قورقايمەن» دەپ قويدى. شۇڭا بۇنىڭدا ئەمدى شاگىرت تەربىيەلىمىدۇق، لېكىن مۇشۇ تاقا-تۇقا قىزىقچىلىقى چىققاندىن كېيىن، مەسىلەن، شېئىرلارنى يازغان، بۇ ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئەمما ئۇلاردىنمۇ ياخشى پايدىلىنىمەن، مەسىلەن، بۇنىڭدىن. نېمىشقا دېگەندە، مەندىكى بىر كاللا، ئۇ باشقىلاردا ئۆزىنىڭكى تەپەككۇرىمىز ئوخشىمايدۇ، ئۇ مەن ئويلىمىغان تەپەككۇردىكى نەرسىلەرنى ئويلايدۇ، شۇنى يازغۇچىلار. ئاشۇنىڭ قىممىتى بار نەرسىلەرنى تاللاپ يەنە ئىشلەتسەم بولاۋېرىدۇ، ئەمدى تاق-تۇق قىزغىنلىققا قوزغالدى. لېكىن بۇنى ھېلىقى، چوقۇم شاگىرت تەربىيەلەشكە تازا نېمە قىلمامدىكىن دەيمەن. بۇ تاق-تۇققا تازا توغرا كەلمەسمىكىن دەپ. ساپپۇساق ئادەمنى تاق-تۇق قىلىپ قويغۇم يوق. مەسىلەن، ئەگەر بىر يۇرتلارغا بېرىپ قالسام، ئاشۇنداق قىزىقچىلىق قىلىپ، مۇشۇ گەپنى ئۆزۈمگە دەپ بېرىدىغانلار بار. ئەمدى لېكىن بەلكىم بۇنىڭدىنمۇ ياخشى دەپ، بۇنىڭدىن كېيىن ئۇ مۇقەررەر ياش بالىلار بۇنىڭدىنمۇ تېخىمۇ ئاشۇرۇپ ئۆتۈشى مۇمكىن. شىڭجىبەنسىنى قىلىپ چىقىرىدىغانلار بولىدۇ. بۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى تەپەككۇرلىرى ئارقىلىق، مەن چوقۇم مۇنداق دەيسەن، ئانداق دەيسەن دەيدىغان گەپ ئەمەس ئەمدى بۇ. ھەممىسى بىر قىزىقچىلىق. ما گەپكە ما گەپ كەلمەيدۇ. مەسىلەنكى، مۇنداقلا باشلايمەن-دە تاق-تۇقىنى. كۆرۈۋاتقىنىڭىز قاراقاش چوڭ بازار تاجدارلىقىدىكى ئۆملۈك ساداسى پروگراممىسى. مەسىلەن، مەن پەننىڭ ياغاچنىڭ گېپىنى جىق قىلىمەن. بۇ پەننى يامان تىلدىرىپ بولالماي، ئاخىر تەستە شۇنداق بىر تىلدىرىۋەتكەن بۇنى ئەمدى. تىلدىرىۋېتىپ، بۇنى ئەمدى ئۆيگە نېمە دەپ كېتىش كېرەك؟ ئۇ ئاغىنەمگە تېلېفون قىلسام، ئىشىم بار دېدى. بۇ ئاغىنەمگە تېلېفون قىلسام، بانا كۆرسەتتى. شۇنىڭ بىلەن بىر ماشىنا تاۋۇزنى بېسىپ بارسام، ئۇ رېستوران ئاچىدىغان ئايال موزدۇزخانىدا قېتىق ئىچىپ ئۇخلاپ قاپتۇ. بۇنى كۆرگەن ھېلىقى ئادەم گۇۋاھلىق بېرىپ، مانىڭ ماشىنىنى ئوغرىلىغىنى راست. ئۇ ئىچىلگەن يەرنى ئۇ يەرگە ئاپارساڭ، ئۇ سېنى ساق قايتارمايدۇ دەپ نەچچە دېسەم ئۇنىماي، 3 ياشقا كىرمىگەن بالىنى تۆتىنچى سىنىپقا ئەكىرىپ قويىمەن دېسەڭ، ئۇنىڭغا سېمىز ساۋۇتنىڭ ئۇنامدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن سەن ئەڭ ياخشىسى، موزىيىنى بولسىمۇ سوياپ سېتىپ، دادىسىغا پەلتو، ئانىسىغا ھالقا ئەپەرمەمسەن؟ دەپ تاشلاۋاتىمىز، توشمايدۇ، ھېلىقى ھارۋىغا تاشلاپ، توشتۇراپ بولالماي، ئىچىم پۇشۇپ كېتىپ، مانى سىزگە جىڭلاپلا ئۆتكۈزىلى. سېسىقلىرى بولسا ئۆزىڭىز ئىلغىۋالارسىز. دەپ قارىسام، قويلىرىنى تاۋۇزغا قويۇۋېتىپ، خاتىرجەم ناخشا ئېيتىپ ئولتۇرىدۇ. ئاچچىقىم كېلىپ، ھەي، بۇ توختىتىغلىق ماشىنىغا كېلىپ ئۆزۈڭ ئۈسسىسە. ئەمدى قوپاپ تويلۇق 100 گرام ئالتۇن دېسەڭ، ئۇنىڭغا ئۈچەي زاۋۇتنىڭ نېمە دەپ قالىدۇ؟ ئۇنىڭ ئۈستىگە دوختۇرخانىدا ئۈچەي ئېگىلگەن دەپ ئېنىق دىياگنوز تۇرسا، سەۋزە قەلەمنى قىلماي تۇرۇپ، ئۇنچىۋالا مېھماننى چاقىرىۋالغان بىلەن سەن موزدۇزلۇق ساھەسىدە قانداق نەتىجە قازىنىسەن؟ دەپلا سائىتىمنىڭ ئۈستىگە ئۆتەي دەپ كىرسەم، رېمونتخانىنىڭ باشلىقى، ئۇكام، خاپىمۇساڭ، بىزدە ھازىر كىران يوق دېگەندىكىن، ئەرز قىلىپ باردىم، بارسام، ئۇكام، بىز بالا بولغاندىكىن ئۆي تۇتۇپ قالساڭلا بولمامدۇ، نېمە بوپتۇ ئەمدى ئاجرىشىپ؟ دەپ چىرايلىق گەپ قىلغان، يېنىپ كەلسەم، ماشىنىنىڭ ئىككى پاي چاقى يوق. ئەرز قىپلا بارسام، بىز ئاشخانا ئاچقانلارنى باش قويمايمىز دېگەندىكىن، ئۆزەمگە ئۆزەم ۋەدە قىلىۋەتتىم. بۇندىن كېيىن ساقىلىمنى ھەرگىز ناخشا ئېگىرىدە ئالمايمەن. قوغۇن، تاۋۇزدەك نەرسىلەرنى پىچاق يا بەكىلەردە پىچىپ يېيىشكە ئادەتلىنىمەن، دەپ تۇرسام، 90 ياشقا كىرگەن بىر بالا نەۋرىسى بىلەن لەگلەك ئۇچاتتىم دەپ، ئالتىنچى قەۋەتتە ئېھتىياتسىزلىقتىن يىقىلىپ چۈشۈپتىكەن. بۇنى كۆرگەن ھېلىقى ئادەم يەۋاتقان تاۋۇزنى تاشلاپلا يۇقىرىغا مەلۇم قىلسا، ئۆي باشقۇرۇش خادىمى چىقىپ، ئۆيۈڭ يولغا توغرا كېلىپ قالدى، چاقمىساق بولمايدۇ. ئۆيۈڭگە ئۆي بېرىمىز. بىز بۇنى گەنشىدەمدە يۇيۇپ بېرىمىز دېگەن، تىكىپ بېرىمىز دېمىگەن. ئۆزىڭىز قوپاپ ھەسەل قايناق سۇنى ئارىلاشتۇرۇپ جىق ئىچىۋېلىپ، نەق مەيداندا مەن بۇزمىدىم دېسىڭىز، ئۇنچىلىك پۇلىڭىز خەق نان بېرەمدۇ؟ دەپ ئاخىر بىر ئاغىنەمگە ئۇرسام، ئاداش، مەن بىكار، يوسەنلىڭ ماشىنام بار، شۇنىڭ ياغاچلىرىغا مەن ئەكەپ بېرەي دەپ ئۆيگە ئەكەپ بەردى. دېگەندەك. بۇنى ئەمدى بىر ساق ئادەملەر تازا بۇنى نورمال، تەبىئىي دېيىلمىسە بولمايدۇ. ئەبەيكام ناخشىلارنىمۇ پەيز ئېيتىدۇ، گۈلجان ھەدە. ھە، گىتار بىلەن. ھە، ھە. ئاڭلايلىمىكىن؟ مۇنداق بىر ناخشا ئېيتىپ بېرەيمۇ؟ مەنمۇ ئەمدى بىر كەسپىيمۇ ناخشىچىلاردىن ئەمەس، ئەمدى ئۆزۈم ئۆگىنىۋالغان. ياق، سىزنىڭ ناخشىڭىز يەنە باشقىچە. بارسا، ھۆرمىتىڭلارغا گىتار بىلەن بىر ئىككى ناخشا ئېيتىپ بېرەي. ياقتۇرۇپ ئاڭلىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. بەلكىم كەمچىلىكلەر كۆپ بولۇشى مۇمكىن. تۈزىتىپ ئاڭلىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت. قېنى ئاكا، مەرھەمەت. كۆرۈۋاتقىنىڭىز قاراقاش چوڭ بازار تاجدارلىقىدىكى ئۆملۈك ساداسى پروگراممىسى. ئۆملۈك ساداسى. ئۆملۈك ساداسى. بىر سېنىڭ مەن دېگىنىم، نەقىش قالغان دىلىمغا. بىر سېنىڭ مەن دېگىنىڭ، نەقىش بولغان دىلىمغا. ئەمدى كەچتىڭ دېگەن سۆز قانداق كەلدى تىلىڭغا؟ ئەمدى كەچتىڭ دېگەن سۆز قانداق كەلدى تىلىڭغا؟ سېلىپ قويۇپ ھەسرەتكە، ئاغرىمىدى ئىچىڭمۇ؟ سېلىپ قويۇپ ھەسرەتكە، ئاغرىمىدى ئىچىڭمۇ؟ شۇ ئازابلار بىر ساڭا ئىشەنگىنىم ئۈچۈنمۇ؟ شۇ ئازابلار بىر ساڭا ئىشەنگىنىم ئۈچۈنمۇ؟ ھەسرەتتىنمۇ ئېغىر دەرد بارمىكىن ھېچ بىلمەيمەن. ھەسرەتتىنمۇ ئېغىر دەرد بارمىكىن ھېچ بىلمەيمەن. ئايرىلغانغا ئۆلمەيمەن، ئەقىدەمگە يىغلايمەن. ئايرىلغانغا ئۆلمەيمەن، ئەقىدەمگە يىغلايمەن. سېلىپ قويۇپ ھەسرەتكە، ئاغرىمىدى ئىچىڭمۇ؟ سېلىپ قويۇپ ھەسرەتكە، ئاغرىمىدى ئىچىڭمۇ؟ شۇ ئازابلار بىر ساڭا ئىشەنگىنىم ئۈچۈنمۇ؟ شۇ ئازابلار بىر ساڭا ئىشەنگىنىم ئۈچۈنمۇ؟ ئىشەنگىنىم ئۈچۈنمۇ؟ ئۆملۈك ساداسى. ئۆملۈك ساداسى. ئوھ، نېمە دېگەن ئېسىل. نېمە؟ نەدىن ئالدىڭىز؟ سەركاردىن. ھەممىمىزگە تونۇشلۇق بولغان سەركاردا ھازىر ئائىلە ئېلېكتر ئۈسكۈنىلىرى ۋە ئۆي جىھازلىرىنىڭ ھەممىسى بار. ئۈرۈمچى كونا خۇالىن بازىرىدىكى 1500 كۋادرات مېتىر سەركار ئۆي جىھازلىرى سارىيىدا ئەڭ ئېسىل، ئەڭ ياخشى ئۆي جىھازلىرى زاۋۇتتىن بىۋاسىتە سېتىلىدۇ. داڭلىق ماركا، ئىشەنچلىك، تۈرلىرى تولۇق، مۇلازىمىتى ئەلا، باھاسى مۇۋاپىق. شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىكى زەنجىرسىمان دۇكانلارمۇ چوقۇم سىزنى تولۇق رازى قىلالايدۇ. سەركار ئۆي جىھازلىرى سارىيى. ئۆملۈك ساداسى. ئۆملۈك ساداسى. ئۇنداق بولسا تۆۋەندە ئېيتىپ بەرمەكچى بولغان ناخشام بىزنىڭكى ئۇستاز سەنئەتكارىمىز ئەخمەتجان مەمتىمىن ئورۇنلىغان «كىرىپ قاپتۇ ئانام چۈشۈمگە» دېگەن ناخشىسىنى ناھايىتى ياخشى كۆرۈپ ئېيتىمەن. شۇ ئەخمەتجان مەمتىمىننىڭكى ئۇسلۇبىدا بىر ئېيتىپ بەرسەم، ياقتۇرۇپ ئاڭلىشىڭلارنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت. ئۆملۈك ساداسى. ئۆملۈك ساداسى. كىرىپ قاپتۇ ئانام چۈشۈمگە. نەگە كەتتىڭ ئوغلۇم دېگىدە. كىرىپ قاپتۇ ئانام چۈشۈمگە. نەگە كەتتىڭ ئوغلۇم دېگىدە. كۆزلىرىمدىن ئۇچتۇڭ سەن شۇنچە، دىدارىڭنى سېغىندىمغۇ مەن. كۆزلىرىمدىن ئۇچتۇڭ سەن شۇنچە، دىدارىڭنى سېغىندىمغۇ مەن. پەرۋانە بوپ ئانام چۈشۈمدە، ئەتراپىمنى ئەگىپ يۈرگىدە. پەرۋانە بوپ ئانام چۈشۈمدە، ئەتراپىمنى ئەگىپ يۈرگىدە. ئويلاپ مېنىڭ مۇراد بەختىمنى، ماڭلىيىمنى سىلاپ يۈرگىدە. ئويلاپ مېنىڭ مۇراد بەختىمنى، ماڭلىيىمنى سىلاپ يۈرگىدە. ھاياجاندا مېنىڭ ئەقىدەم، گەپ قىلغۇدەك توختىماي كىمگە. ھاياجاندا مېنىڭ ئەقىدەم، گەپ قىلغۇدەك توختىماي كىمگە. ئۆز-ئۆزۈمگە دەيمەن، ھەي ئانا، كىرىۋەرگىن كۈندە چۈشۈمگە. ئۆز-ئۆزۈمگە دەيمەن، ھەي ئانا، كىرىۋەرگىن كۈندە چۈشۈمگە. كىرىۋەرگىن كۈندە چۈشۈمگە. رەھمەت. پروگراممىمىزنى قاراقاش ئىستىقبال شوپۇرلۇق تەربىيەلەش مەكتىپى ئالاھىدە قوللىدى. ئۆملۈك ساداسى. ئۆملۈك ساداسى. ئانىلىرىمىز سالامەت بولسۇن. ئاۋازىڭىز داۋاملىق ياڭراپ تۇرسۇن، ئەبەيكا. رەھمەت. ئەبەيكا، نەچچە ياش ۋاقىتلاردا ئەبەي دەپ ئاتالدىڭىز؟ يەنە شۇ. قانچىلىك ۋاقىت بولدىكى، مەن قېنى كىچىكىمدە ھەبىبۇللا ئاتىم. كېيىن شۇ ئۈرۈمچىگە ئوقۇغىلى كەلگەندىمۇ بۇرۇندا ھەبىبۇللا ئاتىم. بۇرۇن. بۇرۇندا ھەبىبۇللا بولاپ، قېنى 92-يىلى خىزمەتكە چىقتىم. 92-يىلى خىزمەتكە چىقىپ، 93-يىلى ھەبىبۇللا دېگەن ئىسمىم يوق بولاپ كېتىپ، شۇ ئارىلىقلاردا لىخېچى بولاپ قالغانتىم لەقىمىم. نېمە؟ ھەر مىللەت مېنى لىخېچى دەپ چاقىرىدۇ. ماشىنىنىڭ لىخېچىسى بارغۇ. نېمىشقا؟ چۈنكى مەن ناھايىتى بىر رېمونتچىلىق قىلىپ، بىر چوڭ ماشىنىنىڭ لىخەچىسىنى تولۇق كېسىپلىۋەتكەن. بۇنىڭ ھېكايىسى سەل ئۇزۇنراق بولار. شۇنىڭ بىلەن بىر لىخەچىنى كېسىۋەتكەنلىك سەۋەبىدىن مېنىڭ ئىسمىم لىخەچىغا ئۆزگىرىپ قالغان. بىزنىڭ ئىدارىدىكى ھەر مىللەت ئاشۇنداق چاقىرتتى. ئۇنىڭ كەينىدە شۇ مەھەللىدە ئەمدى چوڭلار ئەبەيخان دەپ ئانچە-مۇنچە مەھەللىلەردە ئاشۇنداق دەپ يۈرۈپ، دەپ يۈرۈپ، شۇنىڭ بىلەن ئەبەي كەڭ تارىلىپ كەتتى-دە. ئەمدى شۇ ھەم ئەبەي دەپ تونۇدى خەلقىمىز. لېكىن ئەمدى شۇ ھەبىبۇللا ئىكەنلىكىنىمۇ بىلىپ قالغىنى ياخشى-دە. بۈگۈن ياخشى ئەسكەرتىۋالدۇق ئىسىم توغرىسىدا. ھەئە. ئەمدى ھېلىقى ئاباي، بۇ ھەسرەتلىك ناخشىدا مەن ھەسرەتلىنەلمىدىم. قارىسام كۈلگۈم كېلىۋاتىدۇ دەپچۇ. چۈنكى ئەبەيكامنىڭكى بىزگە بەرگەن تەسىرى شۇنداق بىر تاقا-تۇقىچىلىق، بىر قىزىقارلىق بىر تۇيغۇنى بەرگەن. شۇنىڭغا ئوخشاش ياراتقان مەلۇم بىر ئوبراز ياكى بولمىسا شۇ سەنئەت ساھەسىدىكى مەلۇم بىر خاسلىق خەلققە شۇنداق بىر مۆھۈر بولۇپ بېسىلىپ كېتىدىكەن. شۇنىڭغا ئوخشاش ئۇستازىمىز گۈلجامال ھەدەمنىڭمۇ نۇرغۇنلىغان فىلىملاردا رول ئالدى، نۇرغۇن سەھنىلەردە ئۆزىگە خاس ئۇسلۇبلارنى ياراتتى، ئەمما نۇرغۇنلىغان تاماشىبىنلىرىمىزدىن سورىساق، سۇن ۋۇكۇڭنىڭ رولىنى ئالغان ھېلىقى ئارتىسىمىز دېيىشى مۇمكىن. شۇنداقمۇ؟ توغرا، سۇن ۋۇكۇڭنىڭكى ئوبرازىنى ۋايىغا يەتكۈزۈپ، ئاشۇرۇپ، ئەمدى بىز ئېتىۋاتىمىز ھەممە نەرسە، نۇرغۇن فىلىملەردە ياخشى كۆرىمىزغۇ. بىزنىڭكى خەلقىمىز ياخشى كۆرىدىغان بىر سەنئەتكارىمىز. مېنىڭمۇ مۇشۇ ھەبىبۇللاغا ئوخشاش ئىسمىمنى، تۇيۇقسىز مېنىڭ ئىسمىم ئۆزگىرىپ كەتكەن، قاراڭ، سىزنىڭ لىخېچى دېگەندەك. مېنىڭ ئىسمىمنى گۈلجامال دەيدىغان، گۈلجامال، مەتنىياز گۈلجامال دەپ. تۇيۇقسىزلا، ۋوي، سۇنكۇڭ خانىم دەپ چاقىرغان بولدى. مېنى كۆرسىلا سۇنكۇڭ ئېسىگە كېلىدىغان بولدى. مەسىلەن، خالمۇرات ئاكام چوڭ ئەيسا، رېھىم، ئابدۇرېھىم راخمان، رېھىم خان دېگەندەك، ھە، توغرا. بولمىسا شۇ سىزنىڭ ھوقۇقىدىكى شۇ بىر ئوبراز سىزگە توغرا. خەلق ياخشى كۆرگەن، ياقتۇرىدىغان سۆزنى ئاشۇنداق چاقىرىدىكەن. مېنىمۇ مىڭ ئاشۇ دەھشەتلىك چېلىپ، دەھشەتلىك ئويناپ، دەھشەتلىك نورمال، ساپمۇساق گەپلەرنى قىلىۋەتسەم يەنە تاقا-تۇقا دەيدۇ. توغرا، توغرا. دەيدۇ شۇ. ئادەم دېگەن ھەممىنى توپتوغرا قىلىپ كېتىمەن، ھەممىنى تولۇق توغرا ئېيتىپ كېتىمەن ياكى توغرا دەپ كېتىمەن دېگىلى بولمايدىكەن. شۇڭلاشقا خەلقىمىزنىڭكى مۇشۇ پۇرسەتتە ئەمدى بەزى گەپ-سۆزلەردە بولسۇن، مەيلى ناخشىلاردا ئانداق-مۇنداق بولسا، توغرا چۈشىنىپ، تۈزىتىپ، ياخشى تەنقىدىي پىكىرلىرىڭلار بولسا، ئايرىم ماڭا يازساڭلار، مەن تۈزىتىپ كېتىشكە تىرىشىمەن. رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىز ھەقىقەتەن يېقىشلىق بىر پروگرامما بولدى، ھە؟ چاقچاقمۇ بار، گۈزەل ناخشىلارمۇ بار. ئەسلىۋالدۇق. ئەبەينىڭكى بايىقى ئېيتقان تاقا-تۇقىلىرى، ئېيتقان ناخشىلىرىدىن مەن نۇرغۇن ھۇزۇر ئالدىم. شۇنداق بىر خىل روھىم كۆتۈرۈلگەندەك بولۇپ، ھاياجانلاندىم. شۇنىڭغا بۈگۈن مۇشۇ پروگرامما ئارقىلىق مەنچە نۇرغۇن تاماشىبىنلىرىمىزمۇ، نۇرغۇن كۆرۈرمەنلىرىمىز ماڭا ئوخشاش ھېسسىياتتا بولامدىكى دەپ ئويلاۋاتىمەن. ئەلۋەتتە. ئۆملۈك ساداسى پروگراممىسى يولغا قويۇلۇپمۇ بىر يىلدىن ئاشتىغۇ دەيمەن. بىر يىلدىن ئاشتى. نۇرغۇن تاماشىبىنلىرىمىز، نۇرغۇن كۆرۈرمەنلىرىمىزنىڭ ياخشى پىكىرلىرىنى ئاڭلىدىمچۇ، ياخشى تەلەپ پىكىرلىرىنى. بۈگۈن مەن ئولتۇرۇپ، مەن ئەمدى ماينۇرغا ھەمدەمدە بولۇپ، مەنمۇ سىز بىلەن دىدارلاشقىنىمدىن ئۆزۈم شۇنچە خوش بولدۇم. رەھمەت، رەھمەت. ئەمدى پۇرسەت بولسا، مېنى يەنە تەكلىپ قىلساڭلار، مەن يەنە مۇشۇ سەنئەتكارلار بىلەن مۇشۇ ھەمدەمدە بولۇپ، تاماشىبىنلارغا يەنە بىر روھىي ئوزۇق بەرسەك. بۇندىن كېيىن گۈلجامال ھەدەمنى تەكلىپ قىلىش ئەمەس، پېشىگە چىڭ ئېسىلغىنىمىز ئېسىلغان، ھە، كۆرۈرمەنلەر، قويۇۋەتمەيمىز ئەمدى. رەھمەت. ھەر ئىككىلىڭلارغا رەھمەت ئېيتىمىز. سىلەرگىمۇ رەھمەت. بۈگۈن مانا مۇشۇ ئۆملۈك ساداسى پروگراممىسىنىڭكى مۇشۇنداق ماڭا بىر پۇرسەت بېرىش ئارقىلىق، مانا گۈلجامال ھەدەم بىلەنمۇ ياخشى كۆرىدىغان سەنئەتكارلىرىمىز بىلەن، سىز بىلەن ھەم شۇ ئاندىن مۇشۇ كۆرۈرمەنلىرىمىزگە يەنە بىر قېتىم مەيلى قولىمىزدىن كېلىشىچە ئازراق بىر كۈلكە ئاتا قىلالىغان بولساق، ناخشىلىرىمىز بىر ئازراق بولسۇن بىر خۇشاللىق ئەپ كېلەلىگەن بولسا، شۇنىڭدىن خۇشالمىز. شۇڭا سالامەت بولۇڭلار. سىلەر ھەم سالامەت بولۇڭلار. مەڭگۈ مۇشۇنداق گۈزەل، چىرايلىق تۇرۇڭلار. رەھمەت، رەھمەت، ئەبەيكا. پەقەت گەپلىرىمىزنى ئاخىرلاشتۇرغۇمىز يوق، ھە، بۈگۈنكى پروگراممىدا. شۇنداقتىمۇ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا ئەڭ گۈزەل تىلەكلىرىمىزنى ئەبەيكا سىزگە يوللايمىز. تېنىڭىز سالامەت بولسۇن، سەنئەت ھاياتىڭىز تېخىمۇ گۈزەل بولسۇن، نۇرانە بولسۇن، تاقا-تۇقا پاراڭلىرىڭىز توختاپ قالمىسۇن دېگەنگە ئوخشاش. بولىدۇ، رەھمەت، رەھمەت. رەھمەت. خوش، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، بېيجىڭ يىپەك يولى ئۆملۈك مەدەنىيەت تارقىتىش گۇرۇھى ئىشلەشنى ئۆز ئۈستىگە ئالغان قاراقاش چوڭ بازىرى تاجىدارلىقىدىكى خېلى چۈشۈڭ، يەنى ئۆملۈك ساداسى پروگراممىمىزنىڭ بۈگۈنكى سانى مانا مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىشىنىمىزكى، بۇنىڭدىن كېيىنكى پروگراممىلىرىمىز بۈگۈنكى پروگراممىمىزغا ئوخشاشلا ئىنتايىن رەڭدار ھەم سەرخىل بولغۇسى. بىز كېيىنكى سان پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە سالامەت بولۇڭلار. خەير خوش. خەير خوش.